ਨਾਫਕ ਸਿੰਘਮ ਹੈ ਸੈਯਦ ਮਨੀਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਕੀ ਐਰੀਆ ਜੋ ਹੈ ਉਹ ਕਨੇਡਾ ਮੈਂ ਬਿਮਾਰ ਰਿਕਾਰਡ ਕਰਨਾ ਬਾਲੀ ਮਾਜਲਿਸ ਜੋ ਹੈ ਉਹ ਸ਼੍ਰੀ ਮਨੀਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਨਾਫਕ ਸਿੰਘਮ ਕੇ ਉਨਕੀ ਐਰੀਆ ਕਨੇਡਾ ਮੈਂ ਬਿਮਾਰ ਹੈ ਸਖ਼ਤ ਬਿਮਾਰ ਉਨਕੇ ਲਈ ਦੁਆ ਮੰਗੇ ਤੇ ਹਮ ਕੇ ਚਾਰ ਤੁਮਾ ਬਿਮਾਰ ਕਰ ਰਹਾ ਬਿਮਾਰ ਕੀ ਸਬ ਕੇ ਮੌਰਾ ਉਨਕੋ ਜ਼ਿੰਦਗੀ ਅਜ਼ਾ ਫਰਮਾਇ ਸੇ ਜਤਾ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਹੀਂ ਮੌਰੀ ਨੇ ਬਿਲਕੁਲ ਪਟਵਾਰੀ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੇ ਮੀਰਾ ਦੇ ਮੁਸਤਫਾ ਬਾਮਕਾਮ ਅਮੇਰੀ ਰੇਜ਼ਾ ਹੈ ਨਜਮ ਨਿੱਕੀ ਬੈਰ ਨਿਰ ਜਾਦੀ ਅਡਰ 26 ਮਾਰ ਬੜੋ ਦਸਤਾ ਸੁਬਹ 9 ਵਜੇ ਪੜਿਆ ਰਾਤੀ ਸ਼ੌਕਰ ਲਾ ਸ਼ੌਕਰ ਔਰ ਜ਼ਾਕਰ ਮੰਸੂਰ ਮੈਂ ਫਿਰ ਸੁਣ ਲੈਣਾ ਇਹ ਦੌਰ ਜਾਦੀ ਕੰਡੇ ਨਾਲ ਕੇ ਨਿੱਕੀ ਬੈਰ ਉੱਥੇ ਉਹ ਕੋਠੀ ਹੈ ਜਿਸਦੀ ਹੈ ਰੇਜ਼ਾ ਹੈ ਨਜਮ ਉਸ ਕੋਠੀ ਦਾ 26 ਮਾਰਚ ਨੂੰ ਈਦ ਦੇ ਮਿਲਾਦ ਸੀ ਉਸ ਦੇ ਜਿਸ ਆਦਮੀ ਦਾ ਅਸਰ ਗਿਆ ਉਹਨੂੰ ਕਿਹਾ ਮੌਮੀ ਨਵਾਜ਼ ਕੇ ਸਾਹਮਣੇ ਜਾ ਸਕਦਾ ਬਾਸ ਇੱਕ ਬਜ਼ੁਰਗ ਸਾਹਿਬ ਸਾਹਿਬ ਜਿਹੜੇ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਤੁਹਾਨੂੰ ਪਿਆਰ ਬੋਲਾਂਗੇ ਨਾਰਾਇਣ for
ایمان مطابق بولتے ہوئے السلام فرمایا جب میں کر کے بلند ہے وہ تب کلا ہو گئے تھا
sakar ki alwaya nay rasal chowda naam ita sakar ki alwaya nay rasal chowda naam nay ita kya hai ade asar khas quran ko aisa aisa nazil خاص قرآن کی مطلب ہے کوئی قرآن اتنی بڑا قرآن شخصیاں ہے قرآن پر نازل کی ہی طرح لائے جب قدر ہی طرح رو رہی جب لائے جب قدر اور بے عدد کتاب کی کتاب کوئی نہیں قرآن نازل کے جو حقیقت کے لائے جب قدر در پچھو کتاب چھتا ہوئے ہیں میں چرچیاں آیا پتا آیا کتنا تاں پہنچا جکوال تو میں گنا تو میں پوچھتا ہوتا ہوں اٹھا مجھے نہیں اٹھا وہ کہ پتا لگ سی شاید سوال کی دس تو امام مولا کیڑی رات تھے آخری اشرے کی کیڑی رات نے لے رہے کتا نے فرمایا عقل کا علاج کر پہلے ذات بول پیچھے رات بول چھتر دے کچیاں چھتر دے تو پکی ہے
شاید کوئی لے پانی بڑے ہوئے تو کیا درکار ہوں دیں اصلا تغاری سنے جی مطلی دوارے کو اصلا پرات سنے اور کیا سنے پرات سنے پرات ویچ گارا گارا سنے دیں گارا سنے دیں پرات خالی ہو سی تو سکڑنا سر چھوے سی اگر پرات ویچ تراب ہوئے پہلے وسیلہ بڑے سی سیڑھی لے سی بین بڑے سی میں تک پہلے لے کھوتا دے پترہ دے مفتی دے فتو آئے شاید ہوری ہوئے سر چھوڑی دی شاید پھاری ہوئے تا ایسا ایسا بھی نہیں دی علی دی ولایت پھاری اتنی آئی رسول آتے خاص مومنین تے انہاں قائم
پیغمبر کی امانت حدیث موجود ہے میں نے دیکھا میں نہیں سلا جاری کرے سکا جنرل کو کیا ابو بردا تو پیار ہے سرکار پیغمبر اسلام فرمایا ابو بردا جب میں شب میں معراج گیا نا معراج کی مطلب تھے بعد ابو تو سلام میرا میرے نال مالک کلام کی طرح نہ کلام جو ایک جملہ ہے میں کہا تو میرا حبیب علی او کلمہ ہے جیدہ کی قرار میں متقین تے لازم قرار ملتا ہے لازم کے بعد اس لیے دے اور نماز واجب ہے واجب کی قضا ہے یا ایھا الذین اوتوا الکتاب آمنوا بما انزلنا مصدقا لما معکم
التي أملكتم صار وجوعا فنردها على أدبارها ومرعهم تمام عنها صحاب الخب وقام أمر الله مفعولا. الله يا أيها الذين أوتوا الكتاب الله هذا هو أهل الكتاب وكتاب عليه إيمان a
δίκτα φα Μουστοφά του Μαμά. Τα τσιάνε δίκτα φα Ρασούλ του Μέν. Άγιτε του Μίντα Μέν. Τα μουσελμάνα την Άβη πια εσά άδεια με καί τα φα Ριτέ Μαγούλ με Χάτ του Μπά. Και να αρκάκω του Μπά. See the
Yeah,
سنی رومن کی سزا ضروری نہیں, رومن واسطے ضروری ہے کہ بندہ کم از کم انسان ہو. جڑے انسانیت کو کرے ہوئے بھاوے شیعہ سگوے میں نہیں ہو سکتے. آنکھ نہ آوے تو حرم حسین ہی چی نہیں آنی, آوے تو بات آپ دراشی چی آنی ہے. Yeah.
ਚਰਚੀਆਂ ਦੇ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਤੇ ਰਾਮ ਕਰੇ ਲਿਓ ਕਿਉਂ ਕਰੇ ਲਿਓ ਮੇਰੀ ਗੱਲ ਨਹੀਂ ਮੰਨਿਆ ਨਹੀਂ ਮੈਂ ਵੀ ਉਮਰਾਂ ਨਹੀਂ ਜਿੰਨਾ ਹਿੰਦ ਰਾਮ ਗਏ ਬਜ਼ੁਰਗ ਦੀ ਕੋਈ ਕਰੇ Thank you.
Yeah,